أزول فلاون، أزول ذا حماية نك وكذا غادي يسمح سيسان وكذا كوا غادي تابعن. أزول ذا مقرح. Alors نبغى نهضر شي طاحة في la jeunesse kabyle. La jeunesse kabyle شحال يتحقرن ماشي يون، لان même العباد ذات مسلاين فلاسن باش نقارن les jeunes kabyles ذي فنيانن وغاد ذي مكسيكان ترى نتا لي يوصل ما 12 وتنادينا الخدمة، ils s'en fichent éperdument. Bon اخويا ني دايني كيعجبن. Donc اولا سيدناوي في المزيان اقبيليا beaucoup plus إكلان دي ثمورث وكي تمسلاين فلاسن بلي ذي فنيانن، بلي تطافنا كل حيوض، بلي سارنت كاني la brillantine نا كيكواف، بلي سارنت كاني ودراكي ils travaillent pas، ils veulent pas travailler، cherchent pas du boulot. غير كاين عاون دينا بلي ويكي يهضرنا كل الشغل كاع في les jeunes kabyles. La preuve راك قارن لو كان خدمن les jeunes نتورا المزيان نتورا، لو كان تغان فينا الخدمة، لو كان خدمن فينا ماشي دي Chinois دا وين خدمن اطاسي كتصون اطاسي زرينا راه بلي ما بوين دي Chinois، c'est une affaire d'argent إيكلان كاراسين de la Chine، c'est de la corruption. اطاس ونزرا راه بلي ماشي دي قبايليين يكوكين الخدمة ناع les jeunes غير المزيان kabyles يكوكين الخدمة. ويكي كاس نريبوندير كان اسنيني ازن تفكر كان يوث الحاجة. Les jeunes kabyles يدي روحنا لفرنسا كي نداكي la diaspora puisque في الخدمة. Les jeunes kabyles tout le monde travaille، tous les jeunes travaillent، même les étudiants خدمن. نكوني les jeunes kabyles ذي هنا تمورث خاص يكفى القراية ويتفرى الخدمة، خاصو يغرارا ويتفرى الخدمة. اي ديفنان un étudiant مسكين هذ يفشطح الخدمة ذي تمورث impossible. Alors كذا كي puisque لا الخدمة ماشي الجوامع كان les brigades gendarmerie لا ذي casernes قلان بان les jeunes kabyles كوا تنتفض خدمة. Des étudiants parmi eux يلي par exemple هذه l'étudiant تاع تخدم mais ثمورث اسمي تخدم la licence دي ثمورث n'a jamais travaillé، elle n'a jamais travaillé. ولاش وسخدمنا راه ماشي خدمنا راه ولاش الخدمة pour les étudiants ولاش الخدمة c'est rare، c'est d'ailleurs كي قارن شغل c'est pas compatible، la vie active et la vie passive n'est pas compatible. C'est-à-dire un étudiant qui est dans la vie passive, ou la vie active en tant qu'étudiant. Non, monsieur. La Guilaine, c'est des étudiants. Les jeunes kabyles, ماشي تيفنيين تسعان. ذي فادنيس نطرزان. السلسلة غير تخدم ميفاس ننسى. شد مضار نسن سيمرارن. même المخ نسن اتسكافر مثورة تبوزيم اسن تحفظ ما سنتينيم وتاكوا ذرا غتحفظ كلشي الجنة. غتحفظ كلشي الجنة، c'est pas la peine تخدمض ثورة. دايور عرفتيني تلحو لو كانت تسلمك في الدروس الجوامع jamais هضرنا في الخدمة les jeunes، هضرنا سنا لا في الجنة، في الجنة كاين في الجنة أوري الجنة أوري جهنم أفكيد الدنيا أحواج الدنيا نكيني لولا دار دونيس، لولا دار دونيس باش كني هاد عايشة déjà وهاد خدمة هادي اللي غادي فلازمة من كم مدن اتكلي خم، انا تكلي خم، انا تكلي خم في اللسن، انا تكلي خم في اللسن. راه تسكليخم في اللسن يتمثل وصري غير يعني شو السبا ارمي نصوض الوان شتاكي اتوالي من les jeunes kabyles ما روح ندار ذاكي حراقه ماشي باش تصن نا باش تزهون باش غادي يخدم ثم عيشتيس déjà دونيتيس وغادي يخدم مولانيس وغادي يخدم ثمورتيس. La majorité دي روحنا على ذاكي نتمساوى لك les jeunes qui ont vraiment souffert خدمن jour et nuit قارن au même temps كيني والله راه دا حمزة الخدمة خامي ثمورت. Imagine-toi 25 26 ans يخدم خامي ثمورت. C'est un plaisir. C'est un plaisir ما تصرض هكاكي donc c'est une preuve بلي c'est une preuve بلي c'est une preuve بلي الدولة ثم هرسنت ذ la mairie الشاف الدايرة ذ la ولاية ودوسينا راه خدمن l'avenir بوراشنا روح انت تشن l'avenir بوراشنا ودوسينا راه باش كني اذكسن الحيف الميزيريا اف l'avenir بوراشا لا روح انت بوين دعاشا الميزيريا اين الهانك بوين تنوثني اين الهانك بوين تنوثني. إمي كي قال خمدة dédicace صحاب معثقة donc تسليمك في صحاب معثقة pourquoi pas معثقة نحمليتنا الزول في اللون صحاب معثقة. Donc يتمثل أي قبيلية زرما كلي ذا شو يكون يسراجون. C'est-à-dire je parle de votre avenir. ما ديباسي 40 والزواج ضرا اثا نحسو كي النفس دونيتيك تروح ما ديباسي 40 وسعي ضرا الدريا حسبي كان من يموتن خاطر السزكا ماشي ذي يماك نغ باباك راه ديكورين اض روحن الواد ديكورين السيد ريدي سانيك حاشا تاجر نطنينك دارو طريتني ولا تينا ثانو تسعي ضارا puisque تخدم ضارا حاشا ثمطوثيك ذا وراويك راك ديكورينا في يدي سانيك ما الا كنت تسعي ضارا ويكي روح كان نغيمانيك ادم التمرارت تينا يزمرك سيدي في بعض باطل c'est sûr تخنق ضيمانيك اثواسيف الزول في اللون الزري وثواسيف اي غير بسوله الزول في اللون الزول كذا حمايان ايوا ثواسيف الزول يما. Donc ما الا ويبغانا ديالك ديفك شي طوح امسلاي اف les jeunes kabyles بلي ماشي دي فنيانن les jeunes kabyles ماشي des Mexicains les jeunes kabyles بوسماحل الزول في الله صحاب بوسماحل الزول ذا حمايل الزول صحاب بوسماحل كنت لا الزول ولادي توفيرت الزول في الله الكل. Donc كثان ارزان des jeunes générations donc ارزان des jeunes générations ومازال مازالتنا تكملا في les projets نسنون معانا راه اليكس ديبوا نتسلمك في صحاب القارة بوسماحل الزول إما هضرتنا بند ولا الزول في اللون إما هنا ما يقبيليا راه تسواليم اما سي كابيل وكسعي غار الا قد تحضر لاباجاكي الزول ذا حماينا سخمض جاب وكسعي غار اما سي كابيل هو ماذا بيه كي تسالي. إما نظن les projets يتهكين كرة نغن l'avenir kabyle، خاطر نويد l'avenir ذ les jeunes اكي. Les projets يتهكين هان رناند الجوامع، رناند les brigades gendarmerie، وتعطينا راه كوماسين les travaux. اما كنتشور دي سورديين البترول كفانت زيان تاكيس وراو الحرام سعاني سوردين باش يدفنون الجوامع 230 mosquées. سعاني سورديين وراو الحرام الزولي رجعونا باش يدرنون les brigades gendarmerie. يعني الزرامه مخدم les brigades gendarmerie خدمت نتسوزال، c'est la construction la plus chère اك دي ثمورث. ما الا كشينا تخدم 85 90 مليون une brigade gendarmerie 300 mètres carrés، واحد 70 مليار. اخدم ناس الحيوض blindés ساقه sophistiqués اك داخل، les chauffages، climatiseurs، امان H24، كلش. ولا ذا château d'eau واحد السن اسيغ ساني صوردين وراو الحرام، alors كراونا مساكيت كروفين الشر ولا شو ولا شي طاح اخديم ما يروح هذه السفار رملات ققرن، alors que ويلا تساوين les pelles mécaniques، les trax، خاص صالين لوزينات كواسيف رشنا خطير. ما يروح هذه الزون وستحفظنا راه ما كان امشي لحو امشي تدو ولا aucune campagne تفلاحت mois de mars par exemple. الا قات الزوضايا من ماث القمض ثورة الوقت par exemple دهكي ذاك البطاطا، دهكي ذاك اسيدي الساعة الزريعه البطاطا تسمى تسعود كخامي كما مكتشيني اتهكي ذاك الزريعه وين ثم كيسقارن نليم زريعه ندلاع زريعه تهكي ذاك كخاميك مارساكي غتكوماسي تزرع تزوض اما ذي فاون اما ذا كلش كل خير ربي. لا معنى كنا نصحفظنا راه مشتاقين الشيخ الجماعة راه تصعقيضن انا بلي يماتنا غزانيات نكون ذي juifs، كنا ذي حرايميا، كنا نسعى على الدين ونسعى على الدين ماشي ذي العبد هنا على الدين نول بوغني الزول في الاول مزرانا الزول في اللاك الزول ماسي كابيل الا قد صفغ ما دوار ذاك اسفه مايكي. Il faut mettre un j'aime sur Azul Zahmayer. Abonne-toi sur la page باش كنا كي تسالي وزمير غير ولاش la caméra يما هذا توالي غير la caméra ولاش ولو كانت لا avec plaisir يما غنولي واقي. اجونكور surtout ما يثمورث c'est pas possible يثمورث ça passe pas du tout، ça passe pas يما شاك خدمة اما زيغ سول كاين ولاش ça passe pas اما زيغ قبايلي كان سول كاين deux fois ولاش والله ساعة دايرة غير السعدون لي زيوسا والي وزري غير c'est possible والله ما زري غاد والي parce que اثنا هاني روح عاود كان غير message عاود غير message يما اما زيغ كان خماكين c'est impossible ولاش اماسي وسعيد راه la caméra زعما كي تسالي اخذ معاك ولا شي كذا ولا جوج تفاضره الا قد تفا كاميرا كذا اماسي هذا ولا شي كذا ولاش يا ريان نو ولا شي كاين ماسي اقليكش مع لا ليستا كبيد يبغانا الدالين اما زيغ قبايلي سي با بوسيبل شكاع كاين ولاش وزلاقينا الزول في اللون الزول. ساليد اسمي شوية احمد ديدان وسعى غير la caméra ينك. امازيغ قبايلي كان c'est pas possible وزمير غير كي تسالي صافي trois fois كي نشكع ولاش. والله ما زري غاي ما بالعيد يتسايي ما الا ما كاد علي تهضر فاش تلاقي اكيد تسالي y a pas de souci. مثلا جو امازيغ la connexion كي faible باج وكما كي تسالي ولاش باج ولاش j'arrive pas. جمال جرجرة normalement جمال هات نزمر شكون سيا جمال يسعى la connexion inviter جمال aucune réponse جمال. Non, aucune réponse. Donc, اساقي ذي الخير كان اساقي اسالي ذي الخير كان وزري غير هذا عاود هكاكي non, aucune réponse. Donc اساقي ثاني نزمر هاد نسالي الا قنعاود السياد نعاود ال live نعمش اش كنولي مالك غنولي مالك كي peut-être راه تيزمر. Voilà, donc ال sujet نهضر في les jeunes بوذ سيقارنا كني les jeunes kabyles ذي فنيان نخدم نارا وذ كني سيقارن la preuve ثان les Chinois تساوين ماشي الكلوي وذ كني سيقارن كيني je vais faire une comparaison tous les jeunes diaspora tous les jeunes يقلان un peu partout دي امريكان دي فرنسا دي l'Angleterre دي l'Espagne دي l'Italie دي خدامناك وخدمناك دي ثمورتينا و jamais وفان شي تطيح بمكان الخدمة وما يكماتشي دي فينيانن وراشنا ما راشنا c'est pas des fainéants. اشكو ولا مولو تازكي ولاش درع الميزان الزول في اللون ازول زحميان اما زيغ قبايلي كان الشيعة كينا كما c'est pas possible نسوليد ازول ام كتير ازول فلاك. الو سانت ولا شيء ما la connexion ولاش la connexion. Voilà اشاو نخدمة الماروك تلا l'Éthiopie تلا تونس تلا ذا ذكويناس ذي ثمور تقبايليت ذي ولاش بشرح قربن غير تلا غير ذا ستيني ذي فرنسي تلا oui راه ولا ذي خنقنا on doit réagir. Oui واقيلا كي كاع خدمة je vais redémarrer le live. عمر مناي سعيد داني اكيد سالي عمر مناي سعيد داني mais ولاش ايما sincèrement ولاش continuer الوالي. Oh, c'est pas possible. J'arrive pas à monter quelqu'un, j'arrive pas à faire monter quelqu'un, j'arrive pas à donner la parole للعباد. انا عقلي سياغك mais c'est pas possible. سياغك ولا ذي ولاش. بوفنيش فارس بوفنيش. انسي ابراهيم. انا ابراهيم شيعكين لا l'invitation نواليها. الزول فلاك. نزول احمد يمكن استدعاء. اكتيني صبا صبا اقنع ما justement راك قارن les jeunes kabyles دي فنيانان وخدمنا راه اسيدي تواليض les étudiants les étudiants الا ندي ثمورث كاين jamais سلي un étudiant ثمورث يخدم alors كذا كي فرنسا c'est des étudiants خدمان تكناس la chance quand même كشمتني la vie active وقبل هذيك ولا القراية ذاكي تخدم ناس des formations وكذا نسعرو comme métier c'est des jeunes توالي ثنا كسعنا كثورة des formations والعرس صنع des jeunes كش من دار ذاكي terminale كان تراثنا كل يوم دا شو وا agent sécurité ويخدم ناس كيسقرنا كي travaux construction ولا maçon كل يوم دا شو وكارزنا alors كي ثمورث هذه مسكين 15 هذه تلواح كفرثان مازال تكباباس هذه تدوك فورك وهذه تسنادي الخدمة ولاش توالي ضحى شي جدرميني بوليسان les brigades aucune usine aucun truc de boulot غنصوض même les dépôts دفع ثان غنقنتن les dépôts دفع شتين quand même اشحال فاميلين شحال les jeunes دي تديشارجي مقار ديكم يا البيرة غنقيمنا كسومين يعني بغانا وزغا شوف بغا الدولة ياكي alors qu'ailleurs فتحنا سنا كل dépôts alors que لوزينات مازال لوزينات نشراف تلاغ نغ تلمسان نغ كوتو د ماسكارا هنا تسرفين على ذاك فرنسا السرفين وهران السرفين partout mais ثمور تقبايليس بغان اشو زندينا الوالي رحنا الوالي اشو زندينا ناس بغا هذا واحد دعوسون كيني ما يفتح les dépôts c'est-à-dire دعوسون غير ياوي يا قوة ربي. دواصل الكوت لا كيك ولا les musulmans ماشي مي داك كوينا دواس les bars les restaurants ديال l'alcool les super mais الواليه كي محسوبة دي الصحراء فرنسا الواليه البركة كذا l'alcool دي فرنسا صراحة فرنسا كذا كل l'alcool دي فرنسا. le problème ماشي دا نشتا الطيب دحمد كاين صغيرة مليحة. لاك le problème ماشي دوا ال problème le plus important هذا الشيء قلنا نتو des investissements parce que j'ai un appel donc c'est pour ça. ني غاك ابراهيم كوبي كي نعاودها عاود لي message. OK donc ديوني دي ساولن صافي coupé ال live. alors زوال غادي غدا احمد دي غادي كان ابراهيم خميده message. ولا شو دي بلا ال message ينك ابراهيم عاود يد. حنرجو ابراهيم. نينو الا قد تخدم ضاينا تخدم un j'aime la page ني غزول ذا حمايان ولاش drapeau سميت la caméra ماسي kabyle ولاش لار ولاش je te jure ولاش تيشكا ماسي kabyle ولا يزمح هذوك ساعة غير رامي دي فيسبوك c'est pour ça. كمال محيس c'est important روح خدم دايما live c'est tout ما الا c'est important روح خدم live. Donc نرجو ابراهيم غادي عوض bon مولاش نحبس كان داكا خاطر نقوم نسالي نولي رشيد كي بوفنيش هذا رشيد كي نعاودها. ولاش رشيد؟ Je ne sais pas pourquoi. انا عمي روش في كاكين l'invitation. راك ترجعوا عمي روش. عميروش ولاش؟ عميروش ولاش؟ Bon نوغال ابراهيم puisque قال لي ابراهيم يكوبي. الله كي صداعك الله يدك هكا صداعك ما عقل شي طوح خاطر يخص الصوت. ايما تخدم ذاك هنا ثني يخص الصوت مليح كاتشكس خير. الو الو ابراهيم. كدا شي les investissements يقول لك مستقبل باش يخدم les jeunes كي Oui mais كون تكسر خير كون تكسر ال casque parce que روح غير داخل روح. داكشي les investissements قال لك مستقبل باش يخدم القبائل ما كنيت ولا كاين d'exemple la zone industrielle نيكوفو les jeunes جمعية la zone industrielle نيكوفو les jeunes خدمن soit des étudiants, soit des jeunes sont même pas des étudiants خدمنا كويس. ماشي même داسنا بلاصة خدم les Kabyles ils font des merveilles. ما تفكر les moyens mais الا تروح تخدم comme un esclave يسعى الحق يخدم comme un esclave هكا انت احمد. Déjà يوفا غادي يخدم comme esclave ولاش عندنا نخدم comme esclave يثمرت. Non mais احمد تورا يخدم قاعد اسمع ابراهيم قاعد ميكروينك والله ما نفهمك. ايوا كتصديد Voilà كي سب ناك ماشي l'esclavage mais presque ما كاين غير كيستخدم ni l'assurance ni y a aucune déclaration ماشي تاكي l'assurance ثمور تاكي خاصو تتعاود راك تاكي ça n'existe pas. Mais c'est un devoir pour un jeune هذا الناس soit un accident travail من بعد. اي mais راك تاكي ثمور تاكي l'assurance تتدر راك ما ماشي dans un organisme public يتخدم لنا étatique ولاش ما الا le privé تاكي l'assurance تاع راك. Mais ما كاين خدمنا راه شنو ما دسنا l'Europe خدمنا ils font des merveilles مثلا des cadres un peu partout القبايل وليت comme des y a même des savants القبايل. ايوا ماشي كان داين هنا يدا شغار ماشي كان حاشا كادر نغاشو هني يدا شغار niveau quatrième ام ادي روح على فرنسا تفض يسدبرو ثاني la boucherie ثاني ديزو سيكسو مثلا يكرا خام هاني بوتي ما سي بوتي ما ولا نيس هاني فنا يثمورث ماشي مقرا كان les cadres كي ثورا نكون كسنا des cadres يخدم داخل القهوة سيريدني فنجالن normal. On parle des étudiants, on parle des étudiants. Non, t'as قلنا فرنسا faut que les étudiants شنو dans les grands groupes خدمن mais pour te dire اش mais ذاكي parce qu'ils sont à l'aise هذا احمد الناس plutôt ils sont à l'aise. ذاكي un logement زرات c'est facile à avoir un logement c'est pas compliqué en ثمورث باش تصعد اخر دي ثمورث même pour louer c'est pas donné. باش الى قل indépendance نسن il faut les jeunes mais ils sont pas indépendants ما تكش مدخل ما تصاف les soucis د احمد فهمت. Déjà moralement اخدم ça demande الا قد تستعفض باش كانت وحده تخدم ضد احمد alors que الزريم ذاك دينا دي ثمورت مساكيت ولاش les moyens ولاش كي voilà دوك دي ثمورت même des fois transport ولاش alors باش Non justement كاين ابراهيم c'est une réponse يشرب وربع يقارن محسوب les Kabyles وخدمنا راه les Kabyles استهزايا les Kabyles ومن بعد ناس ناس كاين j'ai jamais connu un Kabyle يدي يروح par exemple فرنسا امريكان يقيم les bras croisés غير parce que. الا وين دار يخدم ني غاس كاين دي ثمورت ولاش مساكين déjà تفضي كفا القرايه ما ماشي الطابله الكاوكاو هذه زوزو دخان يتغمر في كوبريد ويتفارش رايتش y a pas de boulot. اسقار غاساني هي تواليم اسقار l'Algérie, pardon, l'Algérie n'a plus d'argent. امك n'a plus d'argent كي تسوفا سبعه ولا ثمانيه les brigades gendarmerie تجديدين زرا brigade gendarmerie كي تخدمن ذا blindé دي خامن blindé, c'est des milliards, des milliards. امشي تسوفا صورديين pour 230 mosquées, 230 mosquées, les brigades gendarmerie لو كان خدمن يوث l'usine. كاين شفيع par exemple الكواضيين زلا l'usine la SNLB خدمت تيبورا ام شراس واقيلا نعم كي سقار l'usine ونداز نزول تيبورا la SNLB سقار normalement با غلا قد ال caserne ثوغال طاس قارن طاس لوزينات يغلقنت exprès انت des casernes باش كني احرمن حرمش يطلع الخدمه بعضنا ولا لونيام اتاكينس par c'est une usine الشين واحد وزغرا شحال les familles الشيء اللي غاتاكينس هنا تغلقن طرقنا السيفيتال شي طوح السيفيتال ني نربرب دي خدمنا les bâtons dans les roues وزرا ما تغلقنا ما زادت تروح الدورة اطاس لوزينات. ماد احمد. سكافارنتت تغلقنتت. Le plus grand هاد احمد الجزائر le deuxième le plus grand budget de l'armée تاع المصيص تاعي. C'est l'armée. Mais l'armée, ذا شو فريد يسعيس est-ce qu'on a l'intérêt غرسن l'armée ثورا لو كان par exemple, c'est pas moi غاد الصح زمرن هاد قابلن حنا اخي حملن باليستين ما زمرني ما نسند الصح هاد حنا قابلنا هاد حنا تحرنا la terre Palestine puisque هنا l'Algérie c'est des Palestiniens. هاد حنا تحرن وين l'armée كي الساعه ما كاسي puisque هنا vous avez un budget, vous avez اش كان تخدم هكاك روح تحرم باليستينا كي ولا فيك تعقل وكان يكون وادي donc ويكي ils servent à rien du tout. L'armée نسن, l'armée algérienne ne sert à rien. ولاش ولا وميت ونلي دير كيرا ورخت نفيع أربعة يشوشون les terroristes 80 90 أرمي 2010 خدمنا خسارة نغانا سند les militaires نغانا زال خدمنا خسارة ديك السنة. Ils sont pas militaires اخي les terroristes, c'est des gens qui n'ont jamais été entraînés. كفان l'armée كفانس. Mais Ahmed, il y a 3 milliards de musulmans, il y a, on va dire, 40 millions de juifs. Alors, ça veut tout dire. Fanny, vraiment, il y a alors 60 millions avec 3 milliards. Normalement. Non, est-ce que, Zalachou Ibrahim, moi je lance un appel aux jeunes. إلا قد تقرعم les brigades كي عندك تفنون. Mais تروح mais voilà commencer les travaux, il faut mettre devant, il faut يلاق le plus vite possible. خاطر même كان les jeunes كان اكو les اكو مغارة on n'a pas besoin de brigade, on n'a pas besoin de mosquée. انا نتسن اولني غاونتيت mais بضميك 40 ans يوميس ما يلو يسعى الدريا ويزوي جاري يوميس اشو تقمضياس انسان مسكين ما الا 40 ans, il n'a jamais travaillé. Est-ce que خشات تمطض ما مسالي مثي ما تسمت انوار يسعيشن ما الا يهلك اقلي 63 ans والله ما زمر هذا صغير صباط وحدي خاطر un certain âge قالنا la terre est basse ما سيمغورض القاعه زاد غادي الحاجه كي غيرو portefeuille والله انا ما تصور سوا هذاك تيديد اسكن ولا تيدم ولا تكرض والله c'est difficile. Non, certain âge, on a besoin d'aide, on a besoin des gens ذاك مقار خدمنا نساوي l'aide à domicile إمغارناك ساعة l'aide à domicile تروح انت وين خدمت قدشنت شوف انت مغارن شوف انت مغارين. Pourquoi? Parce qu'ils ont travaillé ساعة la retraite نسن ايوي كي ثورا 40 مسكين ما يبغى 60 سنه دريا ولاش زواج ولاش الخدمه ولاش la retraite ولاش يما تموت بابا سيموت انوار تيرفد انتور هادي يقولي ام قجوني سلوكي هاكني سقار ام سلوكي روحوا زا تسكر. سمحي كاكدي déjà pour commencer تزريض تاكيت l'agence pour l'emploi, ça veut dire quelqu'un qui cherche du travail هذا يروح l'agence pour l'emploi, il va s'inscrire, هناك تحوس ناخذ une formation. Est-ce que دي تمورت une agence pour l'emploi تاكي تمزوج؟ داكي اسمع داكي اتساوي ال CV ينك اسمع اتساوي ال CV ينك هذه خزر les titres هذه خزر les titres, les diplômes يثمور تتشمض انوا كي تيسقعان وكي قراش الدبلوم صعيب. Exactement. N'importe quel bureau ما تاقشيش ما ثملح اقيما اللي y a pas de souci قلي ذا تاكوا ما ذاقشيش انوا كي ديشكان موح شريف حناشي ريحي انوا كي ديشكان ولاش با ولاش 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 با ولاش واش كي ديشكان ولاش الخدمه. داني اد احمد le SMIG يثمور زاد شحال le SMIG؟ Le SMIG شحال زاد؟ C'est 20000 دينار صافي سيني مليون سيني مليون لعنا باش راك خممت ام كي تبغي donc t'encourager les jeunes نروح نخدم t'encourager les jeunes خدمنا avec 20000 دينار سميك ذا شو 20000 دينار alors que voilà ذاك يونو يخدم راه كاين 400 400 500, tu vois à peu près la différence. ايه voilà, le RSA وانا مقارن le RSA لو كل les APL ذاك مو تخدم دار قري كل سنه كو خدم مثلا تاع 1000 1130 euros par mois, les APL, parce que اخام تخلص ال loyer تخلص en plus ما بغي نروح حتى ويغ les aides ني مار كولوش مارو نروح حتى ويغ y a pas de problème. Donc يا صح تعاونوا. Mais c'est ça la différence احمد, c'est ça دي تموت زاد le SMIC 20000 دينار 20000 دينار كتنوض un jeune il est motivé pour travailler. اثن 30000 دينار est-ce qu'ils sont motivés? اثن ما الا يمكن غير هذه يخدم تاويل ايمانيس 20000. ابراهيم يروح ديال الصون يروح هيك الصون ديغنت parce que نغانا ويكي يتساوالن donc ما ديسيولوا بعض يتروحوا للصون. وقيلا غنحبس كان داكي puisque ثان déjà ثا سميض يا والله ارقورني فاسنيو ارقو فاسنيو طفا portable قلا هضره ثاني ميرت نونا واحد حنو في اللون à la prochaine. ثاني ميرت تمديت à 20h نزمر ناوي deux chanteurs نعشر نقصر شي طاح يدس donc تمديت تمليليت ازول ذا حمايان à 20h. ثاني ميرت نون.